اچھا اعظم صاحب، تو ایز اے صدر ڈسٹرکٹ والی بال ایسوسی ایشن ءِ کدی بوتگے؟ تھینک یو نثار احمد، تئی باز باز مہربانی، تئی مئے جست ءُ پرس کنگے۔ ما صدر والی بال ایسوسی ایشن ہمے سال ءِ ہشتمی ماہ ءِ 15 تاریخ ءَ ما صدر چنگ بوتگاں۔ یعنی کہ انوں 2021 ءِ 2021 ءِ، مطلب 4 ماہ بی۔ 4 ماہ بی۔ جو۔ ماشاءاللہ، 4 ماہ بی کہ تو ایز اے صدر ئے، دو ٹورنامنٹ تو انوں کتا، یکے کہ شہید تمپ ءَ بوتگا کہ بالچا کٹے۔ جو۔ دومی انوں بوتگا ڈنکا۔ ڈنکا، پدا ڈنکا چی سبق سکے ٹورنامنٹ ءَ چی؟ ٹورنامنٹ ءَ چی الحمدللہ ما باز سبق سکے۔ ٹورنامنٹ مئے، منی بحیثیت صدر دوئیں ٹورنامنٹ انتہائی کامیابیں ٹورنامنٹ بوتگا۔ او خاص کر شہید تمپ والا ٹورنامنٹ بالیچا کہ کٹتگا، آ باز زبردست ءَ او ما اشی توکا چہ باز سکیت۔ اچھا۔ زبردست بو۔ انوں ما دومی ٹورنامنٹ ہمشی زی آئی فائنل بوتا تو بلکہ موجود بوتگے، ہمشی ڈنکا کٹتا بوتا۔ اچھا سر، تئی رجسٹرڈ ٹیم چنچکاں والی بال ڈسٹرکٹ ءِ توکا؟ مئے ڈسٹرکٹ ءِ توکا رجسٹرڈ ٹیم ٹوٹل 26 رجسٹر آں۔ او 12 یوتھ آں، تنتا رجسٹر نیاں، کلب نیاں۔ اے ٹیمانی فنڈنگ منڈنگ طریقہ است چیزے؟ ہچ فنڈنگ نہیں، ہرچی اپنی مدد آپ۔ اچھا، اپنی مدد آپ۔ آؤ، ما تا اتکیں ایسوسی ایشن نیمگا مارا سرکاری سپورٹ ہچ 0% نیستیں۔ اچھا۔ ما ہرچی کنگا ایں، وتی مدد وت کنگا ایں، جیسا کہ مارا واجہ شیر جان دشتی صاحب ایں، مئے آئی کمک گوما گونیں گوں ہر ٹیم با۔ جی۔ و دگہ ہم بازیں چشیں واجہ ہستاں کہ مارا کمک کناں، گڑا ما وتی ہما علاقہ شریں مردم، شریں مردم، والی بال دوستی مردم مارا کمک کناں۔ جی آؤ، ما آنی گوما پوریا۔ اچھا، اعظم صاحب، ترا انو کہ بی ایریا ٹورنامنٹ مئے نہ بوتا، خاص کر ما نظر آباد کتی وتی بازار ایں، 2001 ءَ والی بال ٹورنامنٹ بوتا، انو تو ارادہ کتا کہ ٹورنامنٹ نظر آباد ءَ بدیں و عنقریب من کرا ہمے دسمبر ءَ ٹورنامنٹ شروع بی۔ جی آؤ۔ آ ٹورنامنٹ شروع گندے۔ جی ہاں، بالکل۔ مئے علاقہ ءِ مردمانی ڈیمانڈ بوتا کہ مئے بی ایریا ءَ سک دیر انت، تو سرپد ئے، ٹورنامنٹ نہ بوتا۔ ایشی چہ پیسر ہم ما شمارا یک ٹورنامنٹ داتگا، وتی برات یار جان مرحوم ناما کرکٹ ٹورنامنٹ داتگا، باز زبردست ماشاءاللہ۔ پدا توجیل سنگتاں باز کار کتگا، ٹورنامنٹ باز کامیاب بوتگا، پورے ڈسٹرکٹ ءِ توکا۔ جی ہاں، کامیاب پورے ٹورنامنٹ۔ کامیابیں ٹورنامنٹ علاقہ ءِ تو توکا۔ ہما چیز چارتا انو پدا ٹورنامنٹ انشاءاللہ ما ہما چیزاں چارتا و من اے ذمہ داری توجیل سنگتاں دیگا۔ و انشاءاللہ منا توجیل سنگت چہ باز امید ایں۔ انشاءاللہ مئے ڈسٹرکٹ ءِ توکا انچو سال ایں پروگرام نہ بوتا، منی ہیالا مئے تحصیل ءِ توکا مستریں ٹورنامنٹ انشاءاللہ اے مردم ہمینچو شا چن کناں۔ انو کہ فٹبال ٹورنامنٹ توکا کہ تو تمپے گپا ئے؟ جی ہو۔ آئی توکا ما توجیل والا گھومتی۔ جی ہو، گھومتی، ہو۔ گھومتا گھوم۔ اچھا، تو ایک ٹورنامنٹ کا تو کنگا، اش توکا ڈسٹرکٹ ءِ ٹیم آؤں؟ انشاءاللہ ڈسٹرکٹ ءِ، بالکل، ڈسٹرکٹ ءِ، پورے ڈسٹرکٹ ءِ ٹیم نظر آباد رواں، بلکہ ہم کوشش کنیں ڈسٹرکٹ ءَ ڈن ہم یک دو ٹیم یا پنجگور بھی یا گوادر بھی، ما کوشش کنیں آیاں بھی شامل بکنیں انشاءاللہ۔ اچھا، ٹورنامنٹ تو کہ نظر آباد ای ٹورنامنٹ ای کتا، تئی مستریں برات مرحوم یار جان نام سر؟ جی ہاں، مرحوم یار جان نام سر من ایر کتا، ایشی چہ پیسر ہمشی شما تو کرکٹ وت کتگا، آواز زبردست، اے بھی ما وتی برات نام ایر کتا۔ و انشاءاللہ کوشش کنیں ما دیمترا ہم بی ایریا ٹورنامنٹ بکنیں۔ و مئے ارادہ است ما بالیچہ ہم یک ٹورنامنٹ بکنیں، مئے ارادہ پدا دشت نیمگا ما لوٹیں دشت ہم یک ٹورنامنٹ بدیں و تربت و انشاءاللہ منی صدریا چی ما کوشش کنیں کہ ہمینچو ٹورنامنٹ بکنیں کہ گوستگیں کابینہ درستیں ریکارڈ بپروشیں۔ یعنی کہ تو پس پتہ بی ایریا وجہ ٹورنامنٹ نہ بوتا، بالکل۔ ایسوسیشن نہ بوتا۔ جی۔ تو گوشے انو کہ نظر آباد بوگا ریکارڈ پروشے انشاءاللہ آدر کنے۔ ہاں، بالکل، ہاں، میں بڑے ہمیں ڈیلی طریقہ چون ایں؟ ڈیلی انشاءاللہ ما کوشش کنیں کہ ما ٹیمانا کرایہ بدیں۔ مئے ویسے والی بال ایسوسی ایشن ہر ٹیم کہ مئے کائیں ما ڈیلی دیں، کرایہ دیں۔ و انشاءاللہ اے ٹورنامنٹ ہم ما آیاں کرایہ بدیں۔ اچھا، تو مزید کہ ٹورنامنٹ کنگا نظر آباد کہ تئی مرحوم یار جان نام سر بوگا ایں، توجیل تعاونا و انڈی سے تعاونا کہ بوگا ایں، دوئیں چیز استیا۔ جی ہو۔ مزید چیزی گوشگ لوٹے؟ مزید اشیں کہ ما ہمے گوشگ لوٹاں کہ مئے علاقہ مردم و خاص کر توجیل و مئے گوما گوننگ و انڈی ایس مئے گوما گوننگ و علاقہ مردم انشاءاللہ مارا تعاون کناں و من گوشی انشاءاللہ مئے علاقہ توکا کامیاب ترین ٹورنامنٹ بی و مئے علاقہ توکا کم سے کم چیچو 20 سال تو وہ معلوم ہے کہ جی ہو، 2001 ایک حالات تو انچو اتکاں کہ ادا مئے انو اے ڈسٹرکٹ ٹیم کہ آنگو شمئے ایریا کاں، آ مرچی من گوما کہ ڈنو کے کپتان گپا آیا۔ جی۔ اوشی ما کم سے کم ہما ٹیم با، ہما محمد عمر ہے، گو دل مراد ہے، گو ہما زمانگا شتگیں لیب کتا۔ جی۔ و اچ بعد ما ایریا جندا نہ شتگیں۔ اچھا۔ انشاءاللہ کہ اے ٹورنامنٹ کہ مئے توجیل چینا چی بی ڈسٹرکٹ ایسوسی ایشن اشے کنگا ایں والی بال ہے، گڑا باز زبردست بی انشاءاللہ۔ منت وار تئی باز۔ باز مہربانی۔ Thank you.